qalqaha waxaa iyo habeenada agtayda loogu jecel badan yahay kuwa ugu dhow rasuulka calayhi salaatu wasalaam. Haddii aanan helin waqtigii rasuulka la qabriga la geeyey, waqtiga ugu soo dhow inaan u helo iska dhaaf maalinka laftarkiis xafadaysa. Ninkii bidciga wahaabigana wuxuu yidhi wax jannaayo iyo ma kala duwana. Halkaa waxaa ka baxay doodii ahayd salafu saalix kitaab iyo sunna haysadna, meesha way ka baxay. لأن رسولك عليه الصلاة والسلام وعظيم معظم إلهي وشرطك كذلك إن حريستي سئنا هلا هيان إن اللغو هلا هيو رسولك اللغو ينهي عليه الصلاة والسلام سيدا أي صحابة وقرنا هيا المركة وقتك وكجر رسولك مالميه ساء سيدا مالميه بدر وكلا وقوش هلالي هبين كلا نلمي وكلا سيدا أبو بكر أحب الأيام والليالي إلي أقربها من رسول الله صلى الله عليه وسلم. لكن waxaa shay muhiim ah in aad fahanto qofka wahaabiga ee qeyl yahay iyo kan kale taabiiga waa inayna ka warqabin saxaabada, khayrkana ka warqabin rasuulka, inayna ka warqabin rasuulka meesha ka tagay inuu wax yar baan hadii lahayd ma ka oran doono. Haddii aan intaa ka gudbo, waxaa dood ah kitaabka mawlidka yuhuud baa qortay, weliba intaa waxaa lagu daray shirkiyaad yaa ka buuxa. Intaa wuxuu ku sii daray oo been abuur ah bidcada odagoodu oo uu yiri isagoo soo qaatay xadara ummahu leylata mawlidihi aasiyatu wa maryamu fii niswati min alxadirati alqudsiya, wuxuu yiri wax aan kutubta siyarka ku qoreyn baa ku qoran, waa kan kana uu daliil u soo qaatay. Marka ma sidaa yuu xaqiiqo ku yahay mise saxaabada looga dayanaya? Awalan iclam, waxaad ogaanaysaa in saxaabada rasuulka calayhi salaatu wasalaam maxabadiisa iyagoo ku dheehan ay rasuulka sifaadkiisi soo guuriyeen, tilmaamihiisi soo guuriyeen, dhalashadiisi soo guuriyeen, kutubta oo dhanna ay ku qoran tahay. Waxaa ka mid ah Ibnu Cabaas inuu soo guurinayo nabiga hooyadii calayhi salaatu wasalaam iyadoo laga warinayo, uu ka warinayo in ay tiri habeenka rasuulku dhashay calayhi salaatu wasalaam waxaan arkay kharaja macahu nuurun adaa'at lahu maa bayna almashriqi waalmagribi fawaqaca muctamidan calaa ardi xataa turaab, wuxuu soo dhacay isagoo dhulka cuskanaya gaca ciiduna xaabsaday, warafaca raasahu ila samaa, dalaailku ku qoran yahay. Markaasuu kitaabka mawlidka waa aragtay si uu waafaqsan yahay, muwaafaqsan yahay misuu ka duwan yahay wadahara cinda wilaadatihi khawaariqun wa gharaayid ibnu nucaybiya maya, waxaan ujeedaa wabaraza sala allahu calayhi wasalam yuri waadican yadayhi cala alardi raafica raasahu ila samaai alcaliya mumiya min dalika rafcihi ila suudadihi wa culaa. Ishaaraad yaryar yaan rabaa in aan ishaaro. Waxaa la mid a wuxuu kalo oo rasuulka calayhi salaatu wasalaam habeenka u dhashay la arkay ay saxaabadu soo guuriyeen gabada la yidhahdo Faatima binti Cabdillaahi Umulcaas la yidhahdo. Dalaailka wuxuu ku qoran yahay ninkan yahay Abu Nucaym, yaa wuxuu soo guurinayaa in ay tiri habeenka rasuulku dhashay yaan joogay calayhi salaatu wasalaam waraaytu lbeyta qad imtalaa nuuran xiina wadaca waraaytu nujuuma tadnu kaanaha sataqacu calaya xataa danantu anaha sataqacu calaya. Waxaan arkay tiri rasuulka calayhi salaatu wasalaam markuu dhashay ruux ku soo nacay nuur yaa beytka buuxiyey waa taqbada. Waxaa kale oo arkay tiri xidigaha oo soo dhowaanaya ilaa aan ka marayo inay kusoo dhacayaan ufuso wadahara cinda wilaadatii markuu sheekhu akriyay qaraa'ibtii dhacay tusaale ahaan waxyaalihii dhacay wuxuu yidhi وفزيدة السماء حفظا ورد عنها المرادة وذو النفوس الشيطانية ورجمت النجوم نرات كل رجيم في حال مرقاة وتدلت إليه صلى الله عليه وسلم الأنجم الزهرية واستنارت بنورها وياد الحرم ورباه تبتا سوط المام عويل وحان سوط دقي حدقيه يأسو نواذي إفهي مركاسا حرم كي ماشي السنين يماشي تاق أهيد بلوك حرم كوردان إسلائي إفهي سيدا سوكتوب تصير كوردان مكا وسو siirada markii uu marayo waxaa tusaale ahaan usoo qaadataa wainama btudia biru'ya tamriina lilquwa albashariya lianla yabdacahu lmalaku bisariixi nubuwati fala taqwahu quwaahu sheekh. Halkaa markuu waday wuxuu yidhi fakaana yatacabadu bixiraa'in fi layaali alcadadiya, wuxuu ku cibaadaysan jiray xira maalmo kooban. Qisada iyadoo sidaada u dhammaystiran saxiixulbukhaari kitaabu badi lwaxyi uu kusoo qaaday lafdiga, maadaama uu kitaabku siiran yahay oo lasoo koobay yuu wuxuu kaga duwan yahay alfaada qaarkood
قارنا واسدي حديث وصحه وواه وحكلا أو كمدا رسولك عليه الصلاة والسلام تلمامي إسا مركه بحلاي مسلم كأن يدن سيدنا أنس بن مالك رضي الله عنه وارضاه وحليا إسا وصوك ورهي رسولك عليه الصلاة والسلام تلمامه وعيني رسولك عليه الصلاة والسلام من بكسه هو أزهر اللوني كان صلى الله عليه وسلم أزهر اللوني من بذب كسه روحه بدن يو إفهي أي عدان قلت كده هيا هيا بلوشه يوها مركز روح يري وكأن عرقه اللؤلؤ يتكفأ في مشيته في مشيه ولا مسست ديباجة ولا حريرة أليان من كف رسول الله صلى الله عليه وسلم ولا شممت مسكة ولا عمرة أضياب من رائحة رسول الله صلى الله عليه وسلم الفاضة سبحان الله إلينا يا مركي اللغة الله يقفك حتى المعنى إذا أقول إنه قرر هاي ميش الكبريين يتكفأ في مشيته كأنما ينحض من سبب ارتقاء سهل مسلم كوبا إلا كي ترميذ بقوله ينحض من سبب سبع أبور أكسودا يا رسولك عليه الصلاة والسلام قلو تلاف سجل كأن عرقه اللؤلؤ تقول سبحان الله إلينا اللغة وعرفه عرفتي سبحانك تقول أضيأ من رائحة رسول الله من رائحة المسكين يقول الموت كان أبو عرف بذن يوها وحكرا وكم إذا مركو تلماما يبقوا يلي صحيحينك وكان صلى الله عليه وسلم أحسن الناس وجها أحسن الناس وجها وأحسنهم خلقا وهو كان ذاتك وجه أبو ونكسن وخلقك إيو خلقك أبو ونكسن وكان صلى الله عليه وسلم أكمل الناس خلقا وخلقا ذا ذات وصفات سرية مركو سيدا إسوا فقصيهين وكتب السيرة هي أحاديث صحيحين ككل وفصيها ولا جهلين إن هلا فدي أو مل بنا نكية أو كتاب سيرة أنكو قرين يا وحال لقطه ذي يوم بس كذا هو قرتين يدل أجي هاي شيخ مدينة المنورة حديث كأنه مشكلين إنه قرين يا دود وحلاني جاي وحا قرين يهود مركان كأو حكت الله يا قفك أمسن إن أقول يهودات أي هاي رسول عليه الصلاة والسلام صفة ليسا ومدي إسلام كأسوق ورسي وصحابة لأه نا يهود إليه لقصوا قريه وآمسا إنه كفرنا يهود دينة وقبحا علما هدو إله ذو لا شك هو كافر هو مركه علمي أولي أحبابي مركه وحاء لو قدر ذا محالو أخرنا يا موليد نبيه ما أخرين جريه عليه الصلاة والسلام وصحابة محاء أشياء يومي سيدان هو أكا نرقص وها سيدان وها ليس بالذهب طليل ولا بالقصير ما الحكمة في ذلك مركة. حكمة كتير سمحيتها إذن مركة رسولك نسيلا سؤالها دينتكم مجرد مياه لليك وبكل كلمة طيبة صدقة سمع الرسول عليه الصلاة والسلام كلمتك استوى ونكسب وصدق وقولك رسولك عليه الصلاة مركة مولا أكسر مياه رسولك هو إكا سيدان سيدان أقر خورا سيدان وها سيريد سيدان أهي وقتها صلى الله صلى وحكما كان أقرية بدي يعني ماذا كتابك مولدك غزواتك رسولك عليه الصلاة والسلام يوم وفاتك انت كلا اصيرها من يوم ولادته يوليبا الهزاك كهر دعي رسولك عليه الصلاة والسلام انتو على وجه كجري إلا اسوك يعني صفاتك وكذا عليه الصلاة والسلام إذا مركا كوة ديدان هذا رقود بمرة ووقت ووقت دنبا ضد سلاء وهي إلهي محيك أمسيهين رسولك محيو أركان وحنسكوها فقصان هاي ضد كهرنا احتفال كنو تعظيم يا رسولك لو يرينا عليه الصلاة والسلام وهو يرين نكل إلى هذا ابن بس وتعظيم يرى احتفال وانا حرام هذا رسولك إنه يرى هو حرام مرد ماشي لقيل لها والله سيبعي وهوينين هذا هو حرام وهوينين هذا هو حرام انت مرد على احتفالك تعظيمك عدة تعظيمية لدكين إلهي حلقة إلهي وحكاية بسيهين إن أوقف بشر أوجي سواء بسواء اللي هو حاجة استدادك قهر لو خل دول إيران يد أنا عن تام وكراهي وحير ابن عثيمين مركو تلمام هي إلهي يوم يد تسؤال كذي إذا قلت هدي أن ودي سؤالي أوقف كه أنا جسور جل ما هي الصورة مقال كم هي الصورة هذا مقصده مقال وحرمن أو سار سارا أو سار سوسيد نال بس أم جدها يلور حرم ما هي الصورة هذا نتلاحظه صورة ماذا التي تكون لله
إلهي وصفاتها سورتها سكوس في سيهاي ويقول آدم عليها نبي لها آدم ليه هذا سيئة نبي ديسه قلنا وحقول أنا هاي يعني الوهابية وجهة أنها وهابية بسكو جمعنا يا رجيس إن الله عز وجل إلهي وإنا له يد جعل إلهي وله عين إلب إلهي وله رجل لب إلهي وله لسان وله رجل لب إلهي وله وجه وجه إلهي بلاد جدا سوريا سما وين بدا جاب المرك إلى هاي لوب ليه بلاد لوب ليه وين كان ربنا شفنا ليه لوب ليه إلى هاي لوب ليه كان جعان ليه إلى هاي جعان ليه مرك أنت هيك ما يهرين إلى هاي خالق المخلوقات أو حكاية كان شيء إنه دول سارية هاي أو مخلوق أو كده حجرو أو واحد كلا بحسن خالق يا مخلوق تجري مرك أسي حلولي إنه بدنا أكفر أهل الأرض يكون مثلا مثلا إن بدأ سو كم قشان سوفيا ده واحد هاي مدبر لويل أنا الحق ما في الجبة إلا الله يا واحد ما في السماء إلا الله سماه يجوب ما يكون توين بس هو أنت بس والله مخلوق جاكت هو مخلوق سماه هو مخلوق يرسم الكسورة الهام ابن عثيمين مركل سورة المال يغير إلهي سبحانه وتعالى وعصره ما يكون رجيم شر الواسطية كتاب لوينها يما حديثك إن الله خلق آدم على سورته بيش كسر لي يا لقيلا من لما دخل عوان كدكتين سؤال وحاول هل يخلو العرش من الله أم لا يخلو عرش إلهي ما كمرنا هيا وإبر من ربنا يا مسا كم مرنا وكل حجنا ويا ما كمرنا يا مسا ما كمرنا يا توس كل حجنا وشيء شيء كل حجنا هاي لما يلا مركز وعيري ولا والعلماء أهل السنة في هذا ثلاثة أقوال علماء أهل السنة صدح قول بيمشى كله صدح قول حيهم قول وحلي يقول أنه لا يخلو كما مرنا حتى وجرا حتى وجرا مسكر جديد ما كان حكام سيء سماه وجرا عرش من وصوك على ذي هذا الكسر هذا سوق على الحياة قول كلام وحيرو له يخلو ما يا إبر قصنا ولا عرش إله مال سعد السود كي سماه وجرا سماه هو مخلوق عرش هو مخلوق وهذا سيد عرش إله إنه كل حجرا والجسد ذا وعقيدة ذا نكل إله ذو كبير إيمان شكل الله عليه على يد نمان نمان عبد سأقول مبا عيب وبنبح إمام الشافعي يقول سواء كان الله إذا ما شئت أن تحيا سليما وحظك مغفور وعرضك صين لسانك لا تذكر به عيب امرئ فكلك عورات وللناس أرسل هذا ربط إنها أذون نظيف عن ولات وحق حقنا إذا هنا دمان وكل مستريا ونين شرف لأهاتي عربك يا قف عبت يا بوشيك ما هي هذا هو عورتها عيب وقضتها لا تكون عربي طبعا هذا نينك بيطيقا أو مجسمك أو حشوكا هذا نقيل قيلنا هاي أولا جناي ربع الأول أسكم سيد أبو بكر سو خلاف سيد هذا القصة بنامنا أنا نسكور قبل هذا عيبي يسير نسكور قبل أمال هنا وإن لا يهو الدقلاء يا مركا كما هو القبل وحكو جلو أما دقي يسمكو الله يا أفكي سو دقي يسمى مغلا هذه أنك قدبو ألكا غير مركي وقال لي قولك سد حد حيوني لقما الله توقف واي ولقى استاقي مسود دقا مسود مسود دقا مسود دقا مسود مسود دقا وحورا محي سبس وقرتين آية إلهي والخلافي إن الله يمسك السماوات والأرض أن تزولا ولئن زالتا إن أمسكهما من أحد من بعده إنه كان حليما غفورا إلهي ما السماوات كي يقولك هيا إني زولان كهيا هدي زولان عد إليني سمالك إلهي هو هذا الحليم وغفورا أيضا سؤال خلافي سمدي إلهي هي سبب الوجود لي شو ما أركتي دوشش شنا على أنت اللي أنت حوجة أنت على قمة كيسن مركي دليل لواي الله وراني يا واحد يا إلهي يا نوشة يا سيد وين يا سفيس شو مين وعلى إلى العقيدة الله ذا يشيل بها حمد الله ما شاء الله وهو يري سو قال الله يا ابن قيم الجوزية أولي ويناء اجتماع الجيوش الإسلامية كتاب في سورة بحر الأسلية له اجتماع الأكاذيب والموضوعات لمعارضة أهل الحق هل كان يقول من بين يبين أبور أو بن سيد أهل الحق أولا دلنا لما بقول يا الله لم يتعون بنت السوق عاتي وحيري وعود لي شذي أو عسكري وحيري قال شيخ الإسلام محوري إلى وهب ابن مربة ووتر يسالة كيسة محوري وهب وهب وحيرو له أكرم البقرة لعضة عزية محير فإنها لم ترفع رأسها منذ عبد العجل حياء من الله لوضع عسيا مرحلة كرم قادم تاني مالتي دبير كالعابدين مركز سالة انتو كسي بيه وعيري هذه فضلة الله التي فضل الناس فضل عليها الحيوان
وفطرته إلهي حيوانك كو أبوري حتى أبلد الحيوان كان دقون وقد دقون صار حيوان مقيمة أرنا مركز وير الذي يضرب ببلادته الذي يضرب ببلادته المتر حيوان كاسو دقون ما دي سيد من ما دي ستسالوين لغم ما هو لغض وجهده هذا لغض ما هي سوما لغض قفك وتجبرك كرم وسعوته ساعة سوسيقا جينا دور كاركت ذاتك لغض جورا يلوكا لغض دي بلجو مقيم مسكين لعليك ninki mawduuca sameeyo walaal in loo wax ka yaqaan ma inuu iska yarsan bilaa xadwa markaas waa dalal dameer keenay oo uu yiri dameerkiina sidoo kale uu soo dilishay ayna allah risaalada la yiraahdo kan iska laa kasii daraa uu yiri ida muhammad intuu qabo shii uu soo qaatay baalga la yiraahdo digaagada markii biyaha cabta kor u qaadayso markaas wuxuu yiri ilaahay uu fiirinaysa samada kor u fiirinaysa waxaasoo dhan ilaahay markii ka sheegeen يا رسولك عليه الصلاة والسلام ترى رسول اكتبوا بير نقل يا الباني إن من البدع زيارة قبره وإبقاؤه بالمسجد الشريف بدعا ما وحابا كمذا نبي قال الله صوب الله عليه الصلاة والسلام دي قبر قينه مساج كسجل الباني وحب انت صوك عيل قوين النبي قبر عليه الصلاة والسلام قبر قينه مساج كسجل ايه هذا محدث كشام حسب ما يقولون محدث ديار الشام مفتي العالم حافظ الدنيا انت سوقنا وليس كذلك يا محوية كذاب اهل الشام باللو اهل الشام وجاهل اهل الدنيا جاهل اهل الدنيا لك رسولك عليه الصلاه والسلام وحكى عن سوء وحرم كتبتك وكتبتك وضع قرنتها وحعان ايقوي بدعني الى هذا ما جرتوا هلا شافوا هلا كانوا الحمد لله كتبت ما شاء الله وضيعها يا نور بو هستان كشوشبات هذا يزيد تكفر وهستان سوفي هاشم وهستان تبليغ وهستان نور بو هستان سوت دونها وسط رسولك عليه الصلاة والسلام هل كاسك يستعين أولاد رسولك عليه الصلاة والسلام حكي إلى المرك دقة وين ابن تيمية الحراني مرك فادمة بنت رسول المامة يقول تشبه المنافقين بثلاث خصال صدح خصال المنافقين كشبه مرك سوسة بنت سيد علي منهاج السنة أبوك الله رب حيوة ليلة هذا منهاج البدعة والكف والكفر مرك سوسة يري سوى سوى إن دعاك وليبا كون دا عليك أي وركي ساس والدليل ودو يدي هاي يسيد علي أبن بحرور يري السلام أبو بكر شيخا وهو يدري ماذا يقول سيد أبو بكر وسلام يسون وين أو قرنا وقرنا إنه سلام وسوده وأسلام علي سبيا لا يدري ماذا يقول علي سيد سو يقول يرى وأسلام وين قال ما كرقون إسلام مركز وين يري سيد عثمان أنت وجد بدي وكان عثمان يحب المال سيد عثمان مال بجانا سيد علي بقول الله تويري إن الرجل كان مخذولا حيثما توجه إنما قاتل الرياسة للديانة نقول أهل الرجل مش مجستوي وهو أدق على مي حكم الدين وما أدق على مي سيد علي قد قال لسا سيفة الخوارج مركب معاي سيد علي نبنك الدلي ولا قد عنك أها نبعا شو خوارج ما مركب ربي السلام عبد الله بن عمر يا قبل قبل يوم يري صح البخاري سيدك سكن لما خرجوا علينا انطلقوا الى ايات نزلت في المشركين فجعلوها على المسلمين مركي صعب حال وحي قاتل اياتي قالوا كسو دغاي مسلمين تي دوشا كساري غيري سوت الماما يا مسلمين تا فخر رازي ركب ذا ملعون كيف فتح المجيد كقري كي كذا كسو غوري تقرير كساري تعليق كو كساري غير انهم كانوا اذا قيل لهم لا اله الا الله يستكبرون الدين لو يراد لا اله الا الله يستكبرون اي إذن مركا ما حدث كسبك وقمت ونعيب النبي عليه الصلاة والسلام هذه قفلة وين يحفل للبيو أي منكر تاعي لما يعظمون ابن عبد الوهاب هو وينين أين عدوها وكان أبو غير كعنت على قوته وحلو عوانه محمد ابن عبد الوهاب داعية التوحيد محمد ابن عبد الوهاب وهذا توحيدك كانت كبيرة النبي أم قبل عليه الصلاة والسلام هذا إنك توحيدك كبيرة قبل توحيدك معها توحيدك رسولك عليه الصلاة والسلام ولا إله إلا الله هو إسلامي إسلامي ماذا لا إله إلا الله يجا توحيدك وتان وكبر وتوحيد الألوهية ربوبية وكبران قفت ربي قرا أو سوغا أو أسماء دي سي سفات كيس أسوغا أو أقول كنزا يا كنزا وإن لا إله إلا الله لا يلهد إسلام معها محايا لربي لا إله إلا الله اسمه خسيان عنده وراغ دعوه رسوشنات فتح القبيح مركز يوقف المامي يريد بزعي أثر الله بحيث صوت المامي محمد ابن عبد الوهاب يروح يريد
محمد بن عبد الله مركو تلمامي إنه معنى كريم يستقر في الضمائر ومعنى أحد شرفا رسولك كريم داله وأكو في ذي كلها سفد إلهي أكو تلمامي يستقر في الضمائر قلت كسومية هذا قلب جيجا وحكى بقير محمد بن عبد الوهاب قف مركا سيدنا محمد بن عبد الله رسول الله صلى الله وسلم عليه قلبي سكساري إلى عبد الوهاب كبر حيي سيدا عمر نساء إن الرسول عليه الصلاة والسلام قرناه أما الصحابة قرناه أما توحيد يا آيات يا حديث قرناه آياتها يا مركا يا حديث يا كل ولا سوق قرناه ماشوا حكوا كل سن أفكار الخوارج إيوه قالوا فكر كي يصور بسن ونبنك مستشرقين تأيب جيران عجائبتا المغلاء وحكا بذا نقل إلى كبيري أما الشبيري يسوى الله بحي يا الله يجري يسوى الردين يا داد إسلام ويجري لما ديه كاركون جار يا الله إلهي وإلهي ومبت سكرتي وعلى كفرنا بذا إلما أقول لأس مركزو يجري تودا ناجي يا الله يا الله يا الله يا رحمن يا رحمن يا رحمن يا رحمن تودا ناجي وعرب قلو يحجري كما قررك تبتسر على إسلام يكوى السحر كيكو قرنته إلهيو سحر باي أكتس ونوما الإلهي أدد بغن وآدو عراضي الاجتلال يسو جوشي وحرار لها شيخو إن أنت تدافع عن الكفر والشرك والضلال والخوارج هدي أد قال لي مو يبعد لي مو يبدع يا خوارج نبدي فاعي سين الله أقول له حرشت إلهي أكسوه عنه شو نوري راتها هدي بلاي لقاء درجي وحاسعاد لقاء قرم واي مساجد دا ورسن توحيد كو الله يو آدم كو أجرو كتبت على آخرنا يو يصابح انت كو رسيت دين تجرت مركز هو يري من هبل مقام سكره إمام الشافعي إلى مقام سكره عبار كده من قول الله عمر الله من يهب الحكوية هو النبي مرك نبي مياه سبحان من هو حي دائم الله يمون إخواني موضوع بالعادة هي أفكار توضا يددك مولدك ديدا أما كهلا يا مولدك خلاف كيسا واحنا سوكو بكرماها سلام بلان قاضي دقيقة لكو من يهي وسيرة برف ديرالي وحان كسو قبقبين يا هذا الكيسا لحظة كتاب حديث كشروح ذو إيا أنت تفسيره إيا أنت كتاب عقيدة إيا نين أنت وين جليل أو سيد عمر إيا سيد أبو بكر سيد أركي سنة أبو خلافين كل وهابية أنت كدح بها يجي لها نغا أهل الحق مركزين بقوا واحد وبدقة كتاب كي نصنع رقب سنينا يعني محايا احتلازا صحابة مرنو سلف كي مرنو إذن مركز هذا الكرب حنفوزه قبل قبينة نين خوارج تكمل على حلوك يعني خليفة المأمون أنت السواق تقول لي إنجلي خليفة المأمون خوارج كوارك من حقوق إنجلي وحقوين ورني ورد محل نوقف في الموقف كنت وحقوق كيا وربا شو اللي بآية في كتاب الله آية كتاب كلاه يقول ما هي وين شو يري ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الكافرون آية داس مركزهم يري المأمون قالي أورك علم بأنها نزلت علم مو هسائل سودجي شو نعم وما ذاك علم قاس محمد مركز كي خوارج تعلمون إجماع المسلمين وقصوا بعض مارد مسلمين تجمعهم ما نقول وقص لا يغلي أبو حميل وحميل واحد رماليسا إجماعهم على أنها آية نزلت من السماء واحد رماليسا إن مسلمين تؤكم من وينكو إجماعين إلي آية سمد كسو دكتها ولا تقبل تأويلهم بها تأويلهم لها يا مجد ما أقبل يسيد أو ما قادر يسيد أو ماذا التفسير كأي مرت مهم يري التفسير كمرك كي خوارج ده وير كلهم رضوا بحكمنا كل المسلمين ترضوا حافظ عالم جوه حكم كنا رالي كنا ده كي خوارج ده أنت الذي هو جواد كنا خير قطبت إلى الله إلهي ما نصر الله مرك قف كلا مرة ولما مرة سلف مرة وصحابة مرة أو آيات السماء كسر دكتين سلف كي صحابة دي علماء دي على جمهور كتاب كان بخاري الله علماء على جمهور وحديث النبي قوى يا كقاهات تفسير كان وقت كويس ترى سوق ما عجب لنا مركة إسكتور مركة إلهي وزود الجيل هات صادق يجيبك إلا إنه ما قوي يا قوي إله زود الجيل حديث كان وياي يقى قوة خلي يقى كسر قال مركة خواجته وحوصفها مرك سيد علّد قالهم لا حكم إلا لله نبي الله عليه الصلاة والسلام يدعونا إلى كتاب الله وسنته كتاب كلاه السنة يدك وغيره وليس منه بشيء وحنا كذا مسلم مرك خبر ولا قاعد أنت بلا مرهبة كتاب كلاه السنة هاي استا كتاب كلاه السنة هذا ربك ليه
هذا كتاب جيس الله العلماء الرائدين المسلف كان الرائدين فاسألوا أهل ذكري العلماء ورثت الأنبياء ما يستمرك بين بشيء العلماء مرة بقول خوارج كسحر خوارجنا تبرى منه كتبرنا قبل هذا وركيك أحبابنا الكرام إننا مركب حوق روحا شيخنا محمد رسولك عليه الصلاة والسلام يتعليم في سنة هاي وحاسة مدى مركة حقيقة الوصي إن وحكو جنا مركز لأن رسولك عليه الصلاة والسلام ركبا قرية قاتل بدا سوكيال وركبت مدى في وقات لمسوا الشيء كرده النبي محمد عليه الصلاة والسلام غير رضي أن يكسور جيد كينا مال وقرسي سيئة هنا مقرنا يعني إنا كده قال لنا إن رسولك عليه الصلاة والسلام مشي كرتار مركة للو إنا قرية لك سوق على نبي لكن هذا سيعر النوع نعم الأست أفريقا كله جينا موجود وسيس علينا ما نقص مسير عرلينا أو جعل جعل كرسول عليه الصلاة والسلام والبعد أنت عباس يوم حيوا قرنا سعد بن أبي وقاص يوم أحد وحسن دقا يوسف دقا فلاش الرسول عليه الصلاة والسلام سوكر مرك هذا السجد دقاينين أو على الديار وهاين أو خوارجته إلى كعير سعد الديار وهاين رسول عليه الصلاة والسلام دقال كيقوضان أو إلهي يقوضان أو مساجد يقوضان مساجد وحكى دكتين مراسل يموينو أفلام تربطه سلا حقيقة أو شغل وحلو ده وذا مثل طرحنا يبلايو يمركز إسلام واحد قب شيطان ورد نبوه جد هدي مركز أيضا كم أرنتاس كذا من كريم أو قعنت كذا من كريم بحين ونهاي سويدين نمرك هذا وجود بيس وحكى ده قال لهم تدوه تكر حيث بار ده ركده قال لهم أنا أنا ك كعلم يكون شيء وانا شيء خوي كير نيكا حفلة ده وين سوق ما قابيه متكلوا حفلة كلا دقي متكلوا الحب بلاس كل دقي وذا تكلوا تو ألف كل دقي وذا تكلوا توم كل دقي ربع كل لجين كعلم يبغوا شيء حقيقة الشام يا إخواني إلهي أنك عبسنا وفر بنفط إلهي وجريء بدعوين كأب يوقع عن يرجعني ما وحي إلهي أن أولا تكنو أنك علينا الرسول كان يدين تينا عليه الصلاة والسلام يو أمد إسلام كأنك دعنا سيدو يلي أوركو حقيقة نين هبين أفوقين هلا يجري ورسح ما يجيو دكسيه ذري نفقه دسكتاي إلهي أنك عبسلو دهاء الدينتين أقوة كانوا إن شاء الله تعالى وكوان ديريي وصوقا بنا يا اللهم صل على محمد والسلام عليكم ورحمة الله وبركاته جزاك الله خيرا الشيخ الموضوع موضع فرقنا الموضع عبطين فلله الحمد والمنة إخواني في الله وحا عجيب إلى وحتى حصوص مرهبتين شيخ وضعي الباني وحو نمت يسره وكعره يسن يعني طريح يسي قبر يسي ومساجد كل حيالي وإسلام فضل الكونيين كل أغايين أنه وحا ليالا الشريف ليالا وإيش أمور حسين الفضل لماذا لنبه مبارسا إلى الفضل أنه ليالا ما الله نقول الله الفضايا شيخ أنا يعرف كل أسكت داعي ملك عبد الله اللي يعني هذا يسح كتب تو أبو قرطاع لين محمد بن الله أرسله إلى فوق كلام مين أخواني في الله حق عبد كل عدا هذي وإحنا كبر بيا تبعد لي الوعي بعد كنا وحي حق أكتر سكقة على مرة هو وحاول يباني تبعت على إنتي اللي أنت إنت هو نبض على تمادر حق كل هذي ماله وحاولي وحو الباء ودنباء والأشياء وحي اعتبار أو أيالان عيان لما أركو خلاف لما نقر عيان مخالف علك قيني أيو نقر عيان روح أنتي شيخ عدو بن التصالي محمد محي عبد الله كتاب بقران طايا سيرة النبي محي عليه الصلاة والسلام عن كشاكين من ملك الدين على سيرة محي عبد الله كتاب إلهي اللي ديوان مجد ميال إلى ذلك المحاة عنوان المجد في تاريخ النجد سمعي في تاريخ النجد سيرة محي عبد الله بن وغشة الدين لماذا وقاله اسلام ككل الماضي نبي محي عليه الصلاة والسلام سيرة في سنة وارك يسان نبكى الملاهي احتفاء الحق يا حدي الله كعه أسبوع الشيخ أسبوع ليلة ابن باز وكتاب لنكا قري وبشر رجب نعاه أي لي ينتظرون مع المطبان الإسطورة الله لقنين سعودية وأنا شغل لآذن وأسبوع الشيخ لإلى هذا أرش محمد عبد الوهاب على إلى هذا لود بالدقة وأبيش الرجب عبد الوهاب لود بالدقة هذا تفيد لكل وقت دعوان كرتا
حتى أطلع عدوين عند ربيش الرجب المتان كنا نبي قد بالدكتور الشرك واي ربي الأول حتى دم عدوين طلع شيء نبي قد بالدكتور الشرك واي هل هبينا نقد بالدكتور نبي تمرتان نبي أكيسة أي نقد تدوم مع المودي تدوم هبينا أسقط بحيسة وعن شقل لقبان ينين واي أمان هدين لإله دو كا أمان بلن حي عبر المغسر دو أمان بقى شهادة بالفيرية في المجيد كا أيند حش عبد الرحمن الزيعي شركة لوية قانا أيند بحر عبد الله بلوغ أمارة فتح المجيد بقي سشرات كنت على نبر فيري صناديل وتر المجيد نتيم ارتقالا سواه ولا حدا فينا سمي دعو والحدر سماء وحكر جل وتر المجيد شرط بارك له وكر الله تيم ارتقالا وحكر أي سنجر سواه محل عبد الله كسوهرة ولا حالة ولا وصل قابل في نهاية صباح يا ظهر بنام كي ظهر ثم يدعون جيس إسواء وسسوء قابل إلهي الرسول يا ملك يا ولي من لقى صور رابع ملا عروان كي اسكت ضيا محي عبد الله شرفت أبارك يا وربحي صباح يا ذكري يمسوستان وان كي اسكت ضيا محي عبد الله ما صلاة وتسليم وزكاة تحياتي على خير خلق الله والآل أجمع يا ترى المشرك أكتوا لكتوا شكرا لسكوت أمات المرد محي عبد الله بحرتك من رب الحمد وأشوف هذا وفيها أنا حب رسول الله مملوء في أحشائنا من دعي هذا النظر يسم ببضى النظر سابها النظر وحاول الصورة المحبة حبيبك محمد صلى الله عليه وسلم كلا تقل كلك أجل محي عبد الله لك بروح أنا أمام محمد أن يقبح كينا وطو أمانته وحسته أنا أقولك أنا محي في الإنسان إلا أمانا إلا شاكدون تاسركو إمشا أبقى حتى المقطنة تقدم لدي إسلام كل روح عاور اللي أخناهي يا مركي الله الرفاضي أبقى لدي يا خير وحي والبا الله سكوده الواد قرام يسا بشا بشا ديك هلي وحي اللي قد عين أسكر الله صفحة يعني موليد كنبي عليه الصلاة والسلام أسكر كان جيف كان روسو كحي بدكي شعب كان هذا أسكرتي توريه وصار الله أكبر بهان مرليه عيها يوحكا ضيان هو جغراجة هاي ومالها بيوحي أسو ديبا العقل تسييري قلوين كوكا كولا أسو ديبا جغراجة عركني لصور برا إرد النصور ضبطي أمين جيدا بأس عرم اللي ينطرق كوكا كوكا نوهستان ما عقارا لك لخيا قلنا نتو يرنان جغراجة حرنا تقاس عيونا عبارين ومصور علينا العقل تسوسي موقعين أليا لصور ضبطي هبرتين دي كلا ضبطاها كدع ويج أدين ويدبيجا كوكا عينا الريارة اللي سيدي هل كان لقب بطري ماشا هديشة محالي بنقاني بنقاني أو ورقنا لقبقي أنا تقيب بنقاني بنقاني مركب تقيب أن الوحى لنقود دعوين هاي أن الوحى يستمني وحيه وحى أن الوحى يستعب بشان وبش النبي قال نور نشي إذن كسو سو عيسى مو إنسان ها بشان أنا النبي قال نور نشي سيرة دي سان كشاكينا محبة دي سان دفك كشرابنا بشان وبشان نضي فرحدة أن موجين جرمي قالك والعجب وحي يروح علي يا ابي ابن كان نمكو ايدك ايد الشاكتان والمسلم على هاي اللي حتى كريستر اها الله هاي انا نمكو مبدو ادو الفهم الى هاي نمكو حي تهاي من ورطة مسلم كان هو الله يعني قال هذا هو الله يعني سهل رجع بطها ورجع بطها هاي مرتا سوي انا ايد الشيء هاي يهون لو حي امن سنتوري انه الهي اليهين عالم كأعطان ايه دراد الله ابو ري marka nimankan ayaga sameystay uu yiri waxayna u sameysteen kristan ha ahaado ama muslim ha ahaade in sida ilaahay ay sheeganayeen in ilaahana dadka kale annaga adoomanayeen say lahaayeen in ay xaqiiqo noqoto oo ayaga ay adoomo u noqdaan kristanka iyo islaamku ama ay baabaan aw haabiye loo sameystay gaalkii ay dhahaade waabiye loo sameystay oo marka suu wuxuu yiri intaan islaamnimo iyo kristanimo noogu taadisaan jinsiga insaaninimo la yidhaahdo ma u dagaalagnaa buu nimanku insaanigii bay u soo dhigteen iyaguba soo dirtay kaas bangaani joogaa saas dhahaaday xikmadda gaalkaatay ila wixii gaalada waa qarxinayaan muslimkana waa qarxinayaan haye gaalki waraaq dheer uu isoo siiyo wuxuu yiri xataa maroodiga iyo geriga iyo waa ku tarabaan haddaad xafladda nabiga dhigayso soo ugaarsu yidhaahdo waraaqdan wada dowladda kenya kula hadli kartee كان كده ما يدعوني هو سبحانك بارك الله فيك صلاتهم وتسليم وأزكى تحياتي على خير خلق الله والآل أجمعين صلاتهم وتسليم وأزكى تحياتي على خير خلق الله والآل يا رسول
حقك المتامر أعطوا وتسلمون وأزكى تحيتي على خير خلق الله ويا حبيب الله أنت اعتمادنا وأنت رجانا عند كل waxay naga ahaatay dadka waxay naga ahaatay shii qoday iyo qodowan waan joogayay
كل شيء عرفنا أنه ويست أفريكان جوغناء ربا رقا هو ماشي جوغو كبقى لغا يو دفاع هاي الدين تي أنه عن تقوضة إيو إلى أحباريق إيو سجود المنودة عينة إيو اللهم أيد المجاهدين أنه كنت أقارنا أن قاتل كقوة لطاقة لما يو حق الدفاع هاي إيو هدير أيد الكيدلية نفط الأوري أن الدعاء إلى فاتحة أن كنت أقارنا إن الله سبحانه وتعالى أمكنه إلا أن كل تقال ما يو هذا بار غير كتقال ما يو مريض يفضل كتقال ما يو حفلة دي أيوة بقنا أيا تقترى سلهم حفلة النبي عليه الصلاة والسلام محال النبي قوة إليه نسان بار الله مركز جيب واجب مركز واجب محال النبي قوة إليه نسان هذا هو النفط نفط هذا عادي من مات الدور النفسي والمالي فهو شهيد نفط هذا يمات كذا دفاع عن الإسلام تعالى حتى تم التشهيد حتى يحاسب شر الله وما هيستو نبي محمد لا ينبي النبي أولى بالمؤمنين من أنفسهم نبي محمد المؤمنين النفط هذا أولى أبيع وواح واجب النفط هذا إلى النبي عليه الصلاة والسلام عبد بحصه واجب مركن النبي عليه الصلاة والسلام تعظيم كيسية سيرة كيسية وين كيسية هذين وغصوا ويرج تقال كده واجب النقرة يا قصدي دين شو غصوا دين شو دم غصوا ويرج هي إسلام ما دين وقال غصوا ويرج فلله الحمد والمنة شجاعة ودي هي رجال ما دودي هي حق دفاع ودينا واعي مرجيا وحده جه النبي فوق أبو سلام عدي إيمان الله أركتين له هذا فوق أبو سلام أو يعني وعدرك جيس النملة هي دين هيد كذي اللي هي يا حسنا أي ماشى كيف جيستين واسي يعني نبات كلية أي أنا حفلتي أطل أي كل عام كل صور أي وقائبين أي أربعة هذا كل أطل إلى سبحانه وتعالى إنه سيناس كل زيادة حق بزيادة بعد الكلام والتمية أي أن الله سبحانه وتعالى أن قدر لنا فاتحة وبالله التوفيق وشكر لكم من حسن استماعكم والسلام عليكم ورحمة الله وبركاته اللهم أيد المجاهدين اللهم دمر الوهابية وأعوانهم صلى الله على سيدنا وشفيعنا وحبيبنا محمد وعلى